خانیم، بونلاری بیر زحمت حساب ائله‌ییرسینیز. بلی. 7 میلیون. 7 میلیون، بیر لحظه. الو، سلام باباجون. بابا، ائلیه بیلرسن منه 3 میلیون پول ووراسان؟ لوازم آرایشی آلمیشام، قالانی دا اؤزوم قویارام اوستونه. مرسی، دستت درد نکنه. خداحافظ. الو. 5 ساعات زنگ ووروram، هارداسان جواب وئرمیسن منه؟ تئز اول، منه پول وور، وسایل آلمیشام. 20 میلیون پول وور، وسایل آلمیشام، احتیاجیمدادیر. یعنی نمنه یوخومدور، من بیلمیرم، آمما همین الان ووراجاقسان. همین الان ووراجاقسان. 2 دقیقه‌دن سونرا SMS گلمه‌سه، من بیلیرم سندن. خداحافظ. بیر لحظه ده. بلی. الو. سلام ددی، نه جورسن؟ فشار قرصو یاتیبسان، حالین یاخشیدیر؟ ددی، گلمیشم لوازم آرایشی آلام. اولا بیلر بیر 100 میلیون ووراسان حسابیما؟ دستت درد نکنه. خداحافظ. کیش پولوموز اوکی اولدو. ایستانبولا گئده‌جه‌ییک. بونلاری حساب ائده‌جه‌ییک. بلی.